السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، سارے دوستاں کوں ٻہوں ٻہوں مبارک ہووے۔ اڄ میں ٻہوں خوش ہاں۔ میݙے بیٹے، چھوٹے بیٹے فرحان حمید کوں اچھی کارکردگی دی بیس دے اتے اے جیڑھی پرائم منسٹر دی سکیم آئی تے اے اڄ جیڑھا نا میݙے بیٹے کوں اے جیڑھا ہے لیپ ٹاپ ملے تے ماشاءاللہ بیٹے میݙے کوں بڑی خوشی تھئی ہے، میکوں وی بڑی خوشی تھئی ہے۔ تے بیٹے میݙے اتھاں لیپ ٹاپ اپݨا جیویں پیک ودا ہئی، اونویں پیک ودا ہئی، اس کھولا نہیں۔ تے اے اونویں پیک ہے۔ تے بیٹے میݙا آہدا ہئی بھئی ابو اپݨے ہتھ نال اس کوں کھولے۔ لیکن دوستو، کوشش کریندے ہیں ایکوں کھولݨ دی، ہیں۔ میں کہ اپݨی خوشی سارے دوستاں نال ہی میں شیئر کراں چا۔ نہیں ڈالنا۔ جی دوستو، بسم اللہ الرحمن الرحیم۔ اے جی دوستو، میݙے بیٹے دی اچھی کارکردگی دی بیس دے اتے اے ݙیکھو۔ اے اچھی کارکردگی دے اتے اے ساݙے سابق وزیر اعظم میاں محمد شہباز شریف ہوݨی دی اے سکیم ہئی، prime minister youth لیپ ٹاپ سکیم 2023۔ تے جی دوستو، اڳاں ماشاءاللہ بڑا خوبصورت تے زبردست قسم دا لیپ ٹاپ ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست۔ جی دوستو، اے ݙیکھو۔ میں کہ سارے دوستاں نال اپݨی خوشی شیئر کراں چا۔ حسن بھیا، مبارک ہووی۔ بھیا، مبارک ݙتی وی؟